Salom do'stoni aziz. Man bo atush omadam va mening paplin manda ma'qul shudak. Lekin behad qiymat. Mening 180 somon dizaynerskish, inash 150 somon dubayski paplin gufta. Va bu mani xelish samiz darash faqatki digar rangash man mekhom, lekin digar rangash nesta faqat siyah kabut hasta. Man nasham behad xushruyu rangash asad talq. Man guftam ayn besangash giram nilufar kati dukasa yak xilaknem. Ana mekhel این پاپلین نبودن نش پاپلین بسیار روزی متریال همش منامی احوال خد رنگ بر رنگای احوال درش رو هم خیلی به حد بسیار من خیلی برآمده گسته من خیلی ماده من نشم منم خیلی رنگ پرومده گازی مود داشتگی اینا چندی؟ من همین ارزان میشد مینم بسنگش نیست من اولش گرفتم بسنگش هم خواستم لیکن یگان جدا متریالی بسنگ نمیوبی یا بیام ارزون نکوش خیلی کچستوینی نیست گیری گوی که پوشم نه من این چهارم کردم که همین مگزین میگیرم فقط خوش رو materiallaşına. Hozir faqat temni moddashdagi. Pulsa girifti na dadim turna. ایناش چندی؟ دوستانی عزیز من ای بازار برآمدم راست دیگه بازار دا عموما سیامکه کردن نمیشد همین آدما خود زده میگذارند نمیشد و همه وقت مگر میگم خیلی سرت خم کرده پیش نگاه کنی که اون کسی نزنی و خدا بشکر من پاپلینایی میخواستگی ما یافتم نه که قیمت خیلی گرفتم نمیدونم با یک تا شرف گرفتم نیلوفر دا گرفتم من خیلی حاضر بسیاری ها پرسیدند که گل بازار کجا ده من همینجا ده من آخری سامان بازار همینجا گل بازار هسته حاضر کمتر دیگه میریم گل بازار من اینجا ده همه راست پرداش و دیگر من تیز رابم گفتم کودکا خانه دا کتی اوچم و تیز رام برای که بازار دا بسیار گردی بسیار چرا میبینی و خریدنی میشی من نمیخیر که باید طرف بود من اینجا قند پند هم خیلی چیزا من این طرف میبین و ای طرف هم در آمده میشه من نرفتم تاگی نریز کتی آمدم دستالوی من همچه گل بازار گلای خوش رو دارد همه چی میابین برای گل دوستانی عزیز من الان که ای بازار آمدم پاپلینوی شتم و افتاب کردم شما ببینین یک تشای خیلی گرفتم سنگدار دبایسکی گفتن لباسش 150 سومون شتمش خیرت که کمتر نمایو نه که ببینین چقدر خوش رو برنده
منم خیلی این پاپلینی نگینه اما قلوبه بدهی و یه دیگه گرفتم با من نشانه خیلی پاپلین و دا کامera da çok sırf toftesin ki az hadi bas çok sırf neyse ve талхтара 4 метр гирифтам ина нилуфаркати ҳозимо дузанда рафтистем саросима барум дузанда датсим кошки дузад ҳам нилуфарда ҳам ман худамда манам мехел найс некане хушрӯ ё ки не беҳад хушрӯ ҳайне ки камера дақа хушрӯ натофтисе не ки ай пеш хушрӯ тофтисте ва инашам дута ва 4 метраш 100 сомон без санга инаш санг надорад без сангаш 100 бор нахстара ин озин бинен ами вай мо балкон мо прит санга ва либосоя штанда ва инаш без сангаш набуд агар без сангаш мебуд ман мегирифтам лекин без сангаш набуд афсус канам химо тез дузандаравем ки очам фарио казе тез броин ва бо ҳатман ман вай надромадам гул бозор надромада наомадам якта ман хеле гул гирифтам бо пансында ва якта дига бо ҳамин гул гирифтагим ва фақат зардаша гирифтам намихал я бора тубак дашинондам шуна чихали ки мебинин ман ин гула тубакша алиш кардам инаш тубак дашинондам хок харидам як бора очам ки ҳаминҷода будан як бора ҳамаша гӯем нақс кардам ман ин гулам сатличи майонезда буд тубак дашинондам ша хушрӯҳак ана мехел дӯстони азиз мана каравам тез ино да пакет андозаму равем дӯстони азиз ман инҷода ман ош тайёр кардестам чихали ки мебинем намедунам ман нақшаи ош кардана надоштам лекин чихали ки ош хостам имрӯз очам хонада будан ва ҳамсояшон низ катишон будан ош гап задан ман дилим ош кашид ва гуфтум биё ҳамин шавҳарам ай шамби бозор сабзӣ оварда буданд сабзиҳо беҳад безебози ҳама сабзиҳоам хел безеб барои ҳамин гуфтум ки ҳайф нашаванд безеб нашаванд 2 кило буд гирифтам ҳамаша тоза кардам бисёриаш аллакай безеб шудагӣ партофтам шуна ҳамин қаш буд гирифтаму ош кардам шуна нам ай дузанда омадему сразу хона дуромада хӯрок тайёр кардам соат 6 аллакай мода сиёша хобш бурда ва очам хонада будан вообще хоб нарафтак баъд ҳозир хобаш бурда боравм тез бедорш кунам ки намози асру шомда хоб наравад ҳаво беҳад дам ҳастай ки сиёш хобай чихеле гуфтам барои ман пас гап задестам ва ҳозирам хел фикр кардам гуфтам ҳамагӣ кани гуло чандта шудан бас дига ҳаракат мекунам ки гул нахарам амино ҳамаш баса ҳоли ҳамино ҳамаша калон намегӯем хушрӯ шаванд бинем кани чӣ хел мешаванд баъд вай мекунам баъд бо ягон вақт ягон хел дига гулои хушрӯша мехарам барое ки имрӯз рафтам гулои хушрӯ калон нею хеле российскию намедонам германский гуфтан чӣ хеле гуфтан ҳама хеле короче ва ё бо аҷоибот хушрӯ не ки қима 50 60 70 80 100 сомона буд барои ҳамин гуфтам ки ҳаминора ҳоли калон кунем бинем чӣ хел мешавад мана 2 4 7 8 мана ин кати 9 ҳамагӣ 9 гул ҳастай барои ҳамин бас ҳозираш дига гул намехарем ҳаминоям калон мекунем мебинем кани чӣ хел мешавад ман инаша бисёртар мебинем чӣ хел мешавад ана мехел инаша хай намедонам чӣ хел мешавад ҳамин хел гирифтум шад истад гуфтум хай берун ҳаво ана мехел хайрат ин сабата ман подвал дровардам трезоҳо хеле чиркин шудагӣ ҳастанд ягон рӯз мехоҳам трезоҳоя шӯям пеши ай ид як бори дига ана мехел дӯстони азиз осмон чӣ хел хушрӯ худо ба шукр
اینجا آش من دم پرداختم و کمی کبوتی ریزه کردم موندم. پامیدور بودرینگ نداریم. شوهرم گفتن که من گرفته میبرم برای بیارن اگر بعد سالاد تیار میکنیم. سیاوش من ای خوبش خسته و چی میگن شاول خورده است. نداولنی برای که ای خوب سیر نکرده برای می فیلینگ کرده از وای کنن اوزون کنن بعد میخوبونمش سرازه. دوستان عزیز منم آش من تیار شده و حاضر اوزون میکنیم. من کدا الان کشیدم. اینو پیت منه سالاد با یکی از تماشا بیدونستان که اپا نیلفر چی باش من تریلکه دا خوش رو کرن نمیگیرین شه. این دفعه میوازه چه دا گرفتم شه. ها شین اینجا من کشم تا شین آشتا خور با من کشم تا. دوستان عزیز بینین سیاوش چقدر خوبه. ای همه کوخنی منه کشاله کرده آورد که منه وایده گوارده بند. چکا کنم تا سیاوش؟ ها چیکار کنم تا سیاوش؟ نه من ترا چیکار کنم؟ شیامکا کنم تا؟ گوارو دا بسته چیکار کنم تا؟ الله ای نکنم تا؟ چیکار کنم؟ چیکار کنم؟ من همی خیلی کنم گفته من ای کخونی کشوالا کرا گرفته آورده. میغلطی از ای گواره. بندن شا اینه پوچه هوشا بند شا نیلوفرتا بند شا خورا با پوچه شا اگوارا برومدگی نویسین دوستان عزیز بچه های شما تو که گوارا دا خورافتگی هستن عموما اوچه میگن که تو 3 سالگی تا گوارا دا خریب خورافتگی نیلوفر و پیشه گوارا دا خورافتگی نیسته. سیاوش من تو همین زمستان برومدن خورافتک بعد دیوانچوشون شدن من سرازه جدو کردم شه دیگه و پیش سیاوش گوارده خوب نمیرد. امروز عثمان چکا آمدگی بود هوای بستیم گوارده. خای خای میکنیم؟ با چی؟ زد تلفون چپا کرد. خیلی که من گواره برم من نیلوفر امروز کرتش پشته دوزنده رفتم دوزنده راستی گپ نغلطد نیلوفر ایسی گذر ای نیلوفر کرتش نمیدوزد تو فقط ای من تنها یک تشه اگر که تو ایده گفتن دخترتونم میتونم اگر نتونم بیزه و نمیدونم که خدا گفته استم که تو ایده دختر شوند شه اکم نمیدونم. هنم خیلی دوستانی عزیز بیاین همین کتی ولوگ با آخر رسانیم. خیر تا دیداری آینده در پناه خدا باشید. همیشه خودتون احتیاط کنین دوستانی عزیز. خیر خیر گو سیاوش پکا ایسی بیا بگو اوسو توریکای ایسی بیا پیش سیاوش داشین بعد گو خیر آدم خوش رو میشند با منه با خیر خیر میگود خیر پاکا دسویدانیه پریویت پاکا سهر کسی با پریویت میگوی همادام چی با اخوزی خیر تمام ولوگ با آخر میرسانیم.